وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا أَوْ بَدِّلْهُ قُلْ مَا يَكُونُ لِي أَنْ أُبَدِّلَهُ مِنْ تِلْقَاءِ نَفْسِي إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ إِنِّي أَخَافُ إِنْ عَصَيْتُ رَبِّي عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ وہدے کہ وانگ بنت آیانی دیما مئے روشنائیں آیات، گوشنت آ کس کہ مئے ڈیک دیگ ءِ امید ءَ ندارنت، بیار دگہ قرآنے ابید چہ اے قرآن ءَ یا ہمشی ءَ بدل بکن۔ بگوش اے محمد صلی اللہ علیہ وسلم، منی وسا نہ انت کہ من آئی ءَ بدل بکناں، من ایوکا ہمئی ءِ رندا کپاں کہ منی نیمگا وحی کنگ بیت، من ترساں کہ وتی پرورتگار ءِ نافرمانی ءَ بکناں چہ مزنیں روچ ءِ عذاب ءَ۔ بزاں مئے مرضی ءُ واہشتانی رہبند ءَ اشی تہا رد و بدل بکن قرآن ءِ تہا، تاکہ قرآن مئے مرضی ءُ واہشتانی رہبند ءَ بہ بی۔ بزاں من آئی تہا ہچ پیمیں گیشی و کمی کت نہ کناں، بلکہ من تہنا ہما چیزانی رندگیری ءَ کناں کہ آ چہ اللہ پاک ءِ نیمگا منی سرا ایر کپنت۔ و اگاں من اللہ پاک ءِ وحی کتگیں احکامانی خلاف ءَ بکناں، گڑا من ہم چہ مزنیں روچ ءِ عذاب ءَ رستگار نہ باں۔